والصلاة والسلام على نبيه خاتم الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. عزة منذ دامن شكمي حوالي سردي وفي منذ تأسرا غنيو جدا قرآن قال فناموس دود رفاس السلم تناموس لا غيدة قال راغنيو دي باندي تفسير سر خبر وشوي أو مكم لغنا خود صرف يو حديث شريف قلت منغا كتابون وين نيو حديث شريف بمخكي ايقب يو دو الفاظ راغلن داغي دو الفاظ اكثر زبا مطلب باندي نبو يدم خوش دي مكيتا و دي تحاضر شو او قلنا پداس موقو کی حاضری شو روشوی دا ناغد دو الفاظ و حقیقت اللہ پا ما باند کلو گڑے دے اور تاسو دا تولگی انتہائی دا اللہ تخوخ تولی گورا کمونگا گورو نو دا انبیاء کرام کسنگ دا ہونگا حضر پاس سلم اغا نبی ہونگا یو دین روڑے دے نو دا غشان مخیم انبیاء کرام تیر شوی دی او دا غیم امتونو اغی دا غا اعمال کردی دی خودی امت تا او حضر پاس سنم تا اللہ پاکی و عجیب شان ور کردی داود علیہ السلام تا اللہ پاک فرمائی و حدیث شریف الفاظ دی یا داود انہو سیاتی من بعدک نبی اسمہو احمد و محمد داود لباس سلم صفات ورد بياني او دا احمد و محمد نوم سونا زربنا كان مخي الله ولا اخده نعزت مندو چكم پیغمبر الله كمشان ورقرده كدا طول يهود او دا طول دنیا دای خلاف راپاسی ذرا برابر داگی پشان کی فرق نشرا وسته او بلدا چدا دی امت دا دے امت زماستا فدہ حدیث شریف کے اللہ پاک اگٹی کی لرازم اللہ فرمائی و امتہو مرحوما دا دل پاس ہم دا امت چکم دے دا مرحوما لی پا دی مان دے رحم کڑی شو دے داغی نفس داغی آئی حدیث شریف کے الفاظ تا دے و پا دی مان دے پا بسوچو چدان وافین دا غمونزونا دا روجی دا خود مخکنی امتون امنی ولی پا دی امت کسی صفتو پا دی امت کی تتمندو دا صفت دی قادری رحمت اللہ لے زان تی اخپن چکم دی حفاظت تا ادرو دی خوچکل دا حضر پاس سلم پشان کے داغ دا خلین گشتاخی وزی نکور آغا اخپن محافظ یا اولدکی گی اغلا اللہ پاک یا ایمانی قوت او جذبہ ولور کری دا دا اللہ پاک دا ایمانی قوت جذبہ منگو تا ستون اللہ را کری دا چکل دونگا دا پیغمبر یا دا قرآن پشان کی چرتم گستاخی کی گی یا معمولی نا معمولی مسلمان دیدی شرابی ہونی نی او دیدی جکم دی بل کنانگار ہونی نی خدا بحیس کل دی برداشت لگی او گر آغا مخکنی لاغی اکثر پر علماء چیو نن منتا یو کتاب پاس شکل کے بند نمیلاوی گی پر علماء کرام ہوئے دخپن کتابونو گستاخی کرے دا آغی کے الفاظ مسائل آغی کے بدل کری دی عزت مندو خود دل تکی یو ادنان ادنان مسلمان یو تکیم پا قرآن کے بدلولو تا تیار ندی او آغی تا گستاخی ہوئے دا آغی خلاف دخپن ایمان جذب اظہار کی نعیدت من تو مونگا اتا تو کس کو امت مرحومہ بعد شروع کو ندو امت مرحومہ سو یو پاکی بار تدوئے چی حضر پاس سلم دعا دی امت لکڑی دا چی اللہ زماد دی امت ظالم و مبخی او اگر دوئی واقعہ دا اللہ دوئی چی تخب دی ظالم ناغشتل کے او دغی مظلوم لگے ورکے رہے اللہ زمان دا امت امت مرحوم دے تی او بخی او اگل دخپل طرف نورکے اللہ ولد دا دعا قبول کرے دا فعلت ازت مند زمان استاد آمین محبت دے چکم دا دی اخپن پیغمبر دا دین اسلام او دا قرآن سر دے
الله دي زمونگو استاذو دا محبت چه کم دي ان دغشان قائم دائم ساتي او الله دي چه کم دي دا امتحانات با مونگو تاسو باند رازي خو جي بدي امتحاناتو كي مونگو تاسو سنگ دا دا شوق و دا جذبه اظهار كو نو چه کلم الله دي بيا دا سموقن راولي خو دنیا دا رازي بدكا چه حضر پاسم پا زمانه كي دا حضر پاسم پا وقت كي دا نبوت اعلان کره دي نو اس بم کیگي چاگی دي کره دي نو اس بم کیگي خو جاغل تا صحابه اکرام و کم کردار خونه ده الحمدلله مونگو تاسو طول داغی پیروکاریو او آغا کردار الله زمونگو استاسو نا اخری و آخر دعوانا